السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید تے تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلدا پھردا گڈولا۔ جی دوستو، ہک نویں بریکنگ نیوز ہے، میں آکھیا اپݨے دوستاں نال شیئر کر گھنوں۔ توشہ خانہ کیس دے وچ عمران خان 3 سال سزا تھی ڳئے تے 5 سال واسطے نااہل وی تھی ڳئے۔ تے ہݨ اس کوں پولیس گرفتار کر گھدا ہے بنی گالہ دے وچوں۔ عمران خان گرفتار تھی ڳئے، اے بریکنگ نیوز ہی ہے۔ فی الحال اوکوں گھن کے ویندے پئن کوٹ لکھپت جیل اچ۔ تے وت اس توں بعد جیڑھا ہے، کوٹ لکھپت جیل توں بعد جیڑھا نا، ایکوں اڈیالہ جیل دے وچ جگہ بݨائی ویندی پئی ہے کہ ایکوں اڈیالہ جیل دے وچ جیڑھا نا سٹݨا ہے۔ تے ہک بریکنگ نیوز آئی، میں آکھیا چلو دوستاں نال بریکنگ نیوز شیئر کر گھنوں۔ تے باقی جیڑھی کوئی اپڈیٹ ہوسی تے انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں، ضرور کریسوں انشاءاللہ۔ اوکے دوستو، اللہ حافظ۔